شيء اكيد المتكلم والمتحدث يعني سجل لاطش ابن الدورة قائد فرقة السي اكس النسخة الاصلية. يا بعد عمر، اليوم انا وهمدين بحضورنا راح ننيج ام امور الذهبي على صدره ونيج ام امور الذهبي. يا بعد عمري، استقبل ابن القحبة امور الذهبي، تعال ابن القحبة امور الذهبي. انا خي انا امك وفحل، لا خلي بكس امك العيره، غنى على طيز امك راح ورحل، لا خلي بكس امك النحل، بلاع العيره امور الذهبي، نيج امك بنص المحل، لا خلي بكس امك العيره، المسجل لاطش المستفحل، اخلي بكس امك النواحل، اخلي بكس امك الكحل، لا اخلي بكس امك السحل، بلاع العيره امور الذهبي، اخلي بكس امك عيره من على ابوك لا ابو ساحل، لا اخلي بكس امك الحل. يلا بن بلعت العيار امور الذهبي، خليت بكس امك عيون على ابوك لا ابو امك لا ابو ضي، خليت بكس امك نياك امك الفرخ روضي، اخلي عيار طيز امور الذهبي واخلي طيزه غراضي، خليت بكس امك العيار. يلا امور الذهبي، عجبك استعراضي؟ خليت بكس امك العيار امور الذهبي، عاف الشد وقام يتوضي، لا خلي عيار طيزك من على ابوك لا متراضي، بلاع العيار امور الذهبي، لا خلي بكس امك الفرخ راضي، اخلي بكس امك قاضي، وان على ابوك لا ابو نيك امك لا ابو حظي، بلاع العيار امور الذهبي، خليت بكس امك العيار، عيار طيز امك التوي كضي، خليت بكس امك العيار، قال امك على عيره تعال قعدة وغرغضي، لا خلي عيار طيزك من على ابوك لا ابو فراضي. يلا من بلعت العيار امور الذهبي، انا على كس امك بايش، وان على ابوك لا ابو نيك امك العيار امور الذهبي، وراك وراك ما خليك عايش، لا خلي بكس امك القحبه حبش، بلاع العيار امور الذهبي، خليت بكس امك الكبش. يلا من بلعت العيار امور الذهبي، لا خلي بكس امك عوبش، وان على ابوك لا ابو خوبش، بلاع العيار امور الذهبي، لا خلي بكس امك الوبش، لا لا العيار امور الذهبي، خليت بكس امك صافش، وان على ابوك لا ابو هابش، لا خلي بكس امك المحبش. يلا من بلعت العيار امور الذهب، انا على كس امك راهب، اخلي بكس امك مرهب، وانا على ابوك لا ابو الوهب، لا خلي بكس امك العيار امور الذهب، بس كس امك طلع بيه ذهب. يلا من بلعت العيار امور الذهبي، لا خلي بكس امك العيار، على ابوك لا ابو امك امور الذهبي طلع طيز، لا خلي بكس امك الطيز، وعيار طيز ابوك فطيز، لا خلي بكس امك التعطيز. يلا من بلعت العيار امور الذهبي، خليت بكس امك العيار، وانا على ابوك لا ابو امك لا ابو الغدا، امور الذهبي طلعت اخت قحمه واسمها شهوده، خليت بكس امك الشدة، امور الذهبي خليت عيار بطيزه وعيار بطيزه يتغدى، بلاع العيار امور الذهبي، قال لك جاك سجل لاطش يعني كلها ضده، خليت عيار بطيزك سجل لاطش يهد، وهي الحرب وهو وحده وحيده، خليت بكس امك العيار، بلاع العيار امور الذهبي، طيزك نزل تغريدة، لا خلي بكس امك العيار، اسمع هاي الكسرة من يمه واسمع التوحيده، بلاع العيار امور الذهبي، قتلته وصاح علي النجده. خليت بكس امك عيره، وان على ابوك لا ابو امك امور الذهبي طلعت قحبه وشادوده، خليت بكس امك العيار امور الذهبي ما عنده رصيده. يلا بن بلعت العيار امور الذهبي، نياك مكانه سجل لاطش على المخدة، وهذا المايك يعبر لم يعني وهم مدينة من بغداد، وهم مدينة النسخة الاصلية وليس المستعاره. يلا حبوها وروح نيج ام امور الذهبي الك. قلب قلب قلبي صاعد على مايك وهم مدينة يا بعد عمري، كسرة الرفع على شوكة طيزه بن طيزي قمز على سجو اخوي ابن امي، تعال ابن القحبه ضياع، لا خلي عياره بكس امك وبد بق وبالنابق، لا خلي بكس امك العبق وخلي بكس امك شوي بق ايوم في البلاعة العيار، لا خلي بكس امك الشبق، لا خلي بكس امك الدبابق، لا خلي بكس امك بلاع لا السبق، وخلي بكس امك القباق بالبلاعة العيار، لا خلي بكس امك عياري بلاع العيار، انا على ابوك يا ابو المدبق، لا خلي بكس امك العباق ملاويج كسروا ما تعرفون ترفعون فروخ ملاويج، والله يقمز على سجو يوسم معلقين ملاويج، يلا يشيلون تبلعون ملاويج. يا فخوي مدينة وهم مدينة يعني كسر شيء اكيد ما يعرفون يلعبون ويرفعون وعلى عير يخضعون ويرضعون. يلا يا ابو تشاو، هاي على قدكم عيره ما اخليكم، وخليت بكس امك العيره وبهاي الكسرة طششتم. يلا تشاو ملاويج.